السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولو تری اذ یتوفی الذین کفروا الملائکۃ یضربون وجوہہم وادبارہم وذوقوا عذاب الحریق۔ ذلک بما قدمت ایدیکم وان اللہ لیس بظلام للعبید۔ کدأب آل فرعون والذین من قبلہم کفروا بآیات اللہ فأخذہم اللہ بذنوبہم ان اللہ قوی شدید العقاب۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ زہم جنیں بچ و شیر پہازیں مات و گہار و چک و اولاد۔ بدر ءِ روچ ءِ واقعہ و ندارہانی بیان بوگ ءِ درگت و حالت ءِ تہا فرمان کن کہ ولو تری، اگر تو بدیستیں ہما دمان و ہما وقتارا کہ یتوفی الذین کفروا الملائکۃ، کہ ملائکہ ساہاں گرگاینت کافرانی، یعنی مرگاینت و موت ءِ دمانا ساہگریں پرشتگ کاینت و آیانی ساہ و روحانا قبض کن۔ ہمے وقتا کہ اے فرشتہ کاینت پر ایشانی ساہ ءِ گرگا، فرشتہ گوں اشاں چی رفتار کننت؟ اگر ہما دمان و حالت و ہما کیفیت تو بدیستیں، گڑا تو زانتت کہ اے کفر چونیں تباہی یے، اللہ ءِ و اللہ ءِ رسول ءِ خلاف ءَ میدان ءَ آیگ چونیں بلاہیں تباہی یے کہ انسان وتی سرا کاری۔ آ حالت چی بی کہ یضربون وجوہہم و ادبارہم، کہ فرشتگانا وتی لٹ و کٹ، وتی گرز و وتی گردم گون انت۔ اے کافرانا ہمے حالت کہ ساہانش گرگا انت، جنگا انتش گوں ہمے لٹ و گرزاں۔ آ ہم کجام جاہ چہ آیانی جسم و بدن؟ وجوہہم، آیانی سر و دیما۔ آیانی سر و دیما جنگا انت پہ ہمے گرزاں۔ فرشتہ وتی بلاہیں طاقت۔ و ادبارہم، و آیانی پشتا جنگا انت آیانا۔ دیما و پشتا۔ وذوقوا عذاب الحریق۔ و آیانا گوشگا انت کہ یک عذابے و ہمشی شما ساہ کندن ءِ وقتا گندگا ئے، بلے مستریں عذاب ہمائیں کہ شما پدا جہنم ءَ رویت و دوزخ ءَ سر بیت۔ آ سوچوکین و پیلوشوکین و گرادوکین و کباب کنوکین عذاب ءَ برویت، ہمائی تہا ببیت، آئی تاما پچشیت کہ آئی پچگی چیز شما وت ایت۔ شمئے دل و شمئے جگر و شمئے پپ و شمئے سینگ و شمئے بردست و شمئے ران کباب بنت، بلے نہ پہ کسی ورگا۔ وت ایشی وروک، ہمے زاراپ و ہمے خون و ہمے ریم، پدا شمئے ماں ہمے جہنم ءِ تہا ورد و روزی بنت۔ پدا فرشتہ آیانا گوشن، ذلک بما قدمت ایدیکم، اے حالت کہ شمئے سرا کیت، ہنو کہ اہتا کہ فرشتہانی دستا گرز و لٹ ورگائے، و آدگہ حالت کہ پیداگیں کہ شمارا جہنم برگ و کباب کنگ و عذاب دیگ بیت، بما قدمت ایدیکم، اے شمئے وتی جند ءِ کٹتگینانی برکت۔ اے ہما کار انت کہ شما وت کٹتا و جم کرتا و نزارتا و اشتگا پہ وتی جند ءَ۔ و شر بزانیت کہ وان اللہ لیس بظلام للعبید، اللہ ءِ ذات پہ وتی بندیاں ہچ پیمیں ظلم کنوکی نہ انت۔ ایوک نہ شما۔ شما بدر ءِ میدان ءِ تہا ہمدا یک یک ءَ سکٹ بووک و ہما بار گپتگیں چاہ ءِ تہا کپتگیں مشرک و شیطان پرست، ایوک نہ، کدأب آل فرعون۔ اے ہما راہ و رہبند انت، ہما رسم و رواج انت کہ فرعون و فرعونیانی دور و زمانگ ءَ بوتگ انت۔ فرعون والذین من قبلہ، چہ فرعون ہم پیسر ہر کہ بوتگ انت۔ آیاں چے کرتا و آیانی راہ و رہبند چے بوتگ؟ کفروا بآیات اللہ، اللہ ءِ آیتانی منکر و نمنوک بوتگ انت۔ وقتی کہ آ اللہ ءِ آیتانی منکر و نمنوک بوتگ انت، فأخذهم الله بذنوبهم، اللہ آیانا آیانی گناہانی سبب ءَ گپتا، عذاب داتگ، پروشتگ انتی، دنیا ءِ تہا ہم پروشتگ انتی۔ و عالم برزخ ءِ تہا ہم قرآن کریم ءِ گواہی ہمشی کہ صحب و شپ یا صحب و بیگاہ فرعونیانا جہنم ءِ آس پیش کنگ بیت کہ اشی شمئے جاگہ۔ وقتی کہ دومی سور بیت و قیامت قائم بیت و پدا دوبارہ مردم پہ حساب و کتاب زندہ کنگ بنت، گڑا شمئے جاگہ ہمش۔ ان اللہ قوی، اللہ ذات قوت و زورانی واہند۔ ہما کہ آئی زور و قوت ہچ چیز تہا ہچ بہ کم نہ کنت۔ تئے انسان ہر لحاظ ضعیف بہ۔ اے درہیں معمولی کسان کسانکیں زورے صلاحیتی بودے کہ انسان را اللہ برے داتا و برے نداتگی، اے ہم دیگر۔ اللہ مقابلہ اے ہچ نہ۔ ان اللہ قوی، اللہ رب العزت ذات بے اندازہ زور و قوت واہند انت و ہمیں اللہ ذات شدید العقاب، باز سک و پروشوکیں و توروکیں و تباہ کنوکیں عذاب دیوکیں۔ چہ اندازہ کہ انسان ادا گمراہ بیت و مغرور بیت و چہ اللہ راہ دور روت و چہ کسیں زنڈیں جرم و گناہ کنت و پہ وتا قیامت دیم دنت، ہمے اندازہ قیامت روچ پرائی اللہ عذاب ترند و سخت۔ و مثال کدأب آل فرعون۔ شروع ببیت، فرض کن چہ فرعون و فرعونیان پیسرتر، چہ کہ پہ ظلم و جبر و پہ انکار و نمنگ و پہ شیطانی و خدائے دشمنی انسانی چاگرد تہا شاید زوراکتریں طاقت فرعونی بوت۔ کسے کہ چہ آئی رند بوتگاں، آ ہم ہمے پیم بوتگاں کہ فرعون بوتگ۔ گڑا ہما راہ و رہبند سرا کہ آ شتہ و کجا سر بوتگاں، رندی خدائے منکر و دشمن و خدائے حکمانی پروشوک تیار ببن پہ ہمے جاہ روگ و سر بوتگ۔ گڑا مرچی کہ ملائکہ شمئے ساہاں گرگایاں، شمئے سر و دیماں پمیشا جنگایاں کہ شما دنیا تہا وتی زندگی اللہ رسول خبرانا دیم پہ دیم دیستہ، بلے مان نیاورت و پشت مان داتہ و شتگیں۔ تو اے شمئے آیگ و روگ و مان نیارگانا اللہ رب العزت موت وقت شمئے عذاب سبب کرتا و قیامت عذاب وتی جاہ ہست۔ گوں ہمے دانکا مرچی دیوانی فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔